دروت و درہبات۔ شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات، ہمروز بہاراں بات ات، گم و گڑتی مہ گندات ات۔ شرپمنداں، مرچی ما یک قصہ یے ءَ گوں بندات کنیں۔ اے قصہ مئے ہمک روچی زند ءِ توکا ما دیست کت کنیں کہ آ مئے دیما کپنت۔ چونکہ باز رندا ما نشتگیں وتی کمپیوٹر سرا کارائیں یا چیزے نبشتہ کنگائیں، تو دگہ جاگہے ءَ واٹس ایپ گروپے ءَ یا دگہ جاگہے ءَ یک گپ و باوستے ہلگا انت، تو کسے ترا کستیں کال کن، تئی نام گرگ بی، ہودا ترا ہما جاگہ ءَ ہوار کنگ بی کہ ہودا یکے دومی ءِ گوما مڑتگاں، گوں ہبر حال بوگا انت، دگہ بازیں جنگ و جیڑہ بوگا انت۔ یا کہ تو انچیں دیوانے ءَ کسے تئی سر کپی کہ آ دیوان تئی جاگہ نہ انت و بلے تو اناگتی پرسے ءَ یا سورے ءَ یا جاگہے ءَ کہ گون کپے گوں، پدا گڑا چوش بیت کہ یک انچیں باوستے چست بیت کہ یک مردمے ءَ تئی گپے وش نہ بیت، یا تئی جند دوست نہ بیت، گڑا آ تئی گوما گپ و باوست ءَ لگیت و باز رندا اے باوست ذاتی ءَ ٹیکہ اوں روت و سر بیت۔ مرچی قصہ ہم یک انچیں قصہ ہے کہ آ سقراط و آئی شاگرد قصہ ہے۔ بلے اے قصہ ہمک روچی زند ءِ تہا مئے شمئے دیما ہر روچ کپاں، ہر روچ ما شمئے وڑیں قصہ ہاں دیست کت کنیں۔ سقراط گوں وتی شاگرد ءَ یک جاگہے ءَ روگا ات، اناگتی یک مردے آئی دیما مان ترت۔ او سقراط ءَ بد و بل کنگا لگت۔ چونکہ سقراط ءِ بابت ءَ شما درست سرپد ات کہ آ یک شاہزانتے ات۔ آئی ءَ بد و بل کت، سقراط ءَ بچکندت و گوں وتی شاگرد ءَ دیما رہادگ بوت۔ ہما مرد کہ بد و بل کنگا آئی ءَ چارت کہ اے منی گپ ءَ ہچ مان نیارگا ایں، گڑا آ پدا دیما مان ترت و آ گیشتر زاہ دئیگا لگت سقراط ءَ۔ آئی بارے کجام کجام وڑیں زاہاں گوں ناولتے، بلے سقراط ءَ ہچ نہ گوشت و دیما رہادگ بوت۔ یک جاگہے رستاں، گڑا آئی شاگرد ءَ جست کت کہ واجہ، آ مرد ءَ ترا انچو زاہ دات، چو بد و بل کت، بلے تو ہچ نہ گوشت، ایشی سوب؟ گوشتی، ہچ مہ گوش، بیا منی رندا بو۔ شتاں شتاں گڑا سقراط ءِ لوگ اتک۔ وتی شاگرد ءَ گوشتی، بوشت، من کایاں۔ سقراط شت وتی لوگ ءِ تہا و واتر کہ بوت، آئی ءَ یک سلیں لیگاریں چلیں چادرے گون ات و یک جوڑی یے گد گون ات۔ اے انچو بو کنگا اتاں کہ مردم ءِ سر کشت۔ چادرے دات وتی شاگرد ءَ کہ ایشی ءَ بزور وتی دیم ءَ پاک کن۔ آ چہ دور آئی ءِ بو آیگا ات، آئی گوں ما ایشی ءَ بزوراں وتی دیم ءَ پچ بکناں، اے استاد اے سک سل ایں۔ گوشی ایشی ءَ اے شریں گداں بزور گورا کن۔ گوشی اے استاد اے گد انچو سلاں بو کنگا، انچو منا مارگا کہ یک انچیں جاگہے ءَ ایر بوتگا، کچرا دانی ءِ توکا، ڈرمبے ءِ توکا کہ اودا دنیا ءِ کچرا و گند ایر بوتگا و انچو بو کنگا، منی دماغ شاں پونز شاں سگت کت نہ کنگا۔ گوشتے ہاں، اے چاگرد ءِ تہا بازیں انچیں مردم استاں کہ آ ہمے لیگاریں گدانی وڑا ہاں، ہمے لیگاریں چادر ءِ وڑا ایں۔ انچو کہ تو اے لیگاریں چادر ءَ نزورے وتی دیما پچ نہ کنے و ہمے لیگاریں گداں کہ نہ پوشے وتی جان ءَ کہ بو کنگا ہاں۔ مئے چاگرد ءِ تہا بازیں انچیں فرسٹریٹڈ، وتا چہ ذہنی دروشم ءَ، نفسیاتی صورت ءَ نادراہیں مردم استاں کہ آ لوٹاں کہ وتی پشانک ءَ، وتی گند ءَ دگرے سرا دور بدیاں، آہاں جاگہ نہ رسی۔ وہدے کہ آہاں موہ رسی یا جاگہے رسی تو اناگتی آ وتی دپا پچ لگوشنت و آ کسیں ہمے وڑیں بد و بلا و انچیں چیزانی بابت ءَ گپ ءَ لگ انت۔ انچو کہ تو اے گداں پر کت نہ کنے، اے چاگرد ءِ تہا اے وڑیں ترا ہر جاگہ قدم قدم ءَ ترا اے وڑیں سل و لیگاریں ذہن ءِ مردم دست کپی۔ گڑا اشانی کرا چہ گوزگ ءَ تو گندئے کہ بو آیگا ایں، گڑا بچکندگے بجن و بگوز دیما برو۔ اے زندگی ءَ چہ ہر روچ مردم ءَ در برگی ایں، ہر روچ سکگی ایں۔ اگاں تو یک جاگہے اوشت ئے، یک جاگہے ءَ گوں ہمے بو و بدبوہی کہ تئی پونزا کیت ایں، اے مردم ءِ دماغ ءَ خراب کا۔ اے مردم ءِ ہما انرجی کہ استیں، آئی ءَ رد نیمگ ءَ بارتیں۔ تا آؤکیں مراگشی ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ سلامت بات ات۔ History maker Balochi.